کی کھول سیدہ دے میرے مت خیمے ون تیری جاج چاجا تیرے دھیوں کیڑا جواب دے سا حسین دے میں کچھ منگا تیرے سے میری زبان سونے لفظ دے تو سا میں اگر ایک لفظ سنو چاہ تو مولا گواہ پورے مجمع دی ہے کلاس میں اوندا مسائب کھڑا پڑدا جن بعد حسین دی کمر جھک گئی ہے میں تو قرآن دی قسم دے لیا کس میں کچھ منگا ہر بلائے چ ہر شہید دے لان دا ہک اثر ہک وقت تے عباس ہک لتا ہے اثر ترائے تے میں تے وکھرا تھے عالیہ تے وکھرا تھے حسین ہر شہید دے لان دا اثر ہک عباس دے لان دے اثر ترائے جدی مت وکھرا کتنے وار پھر آسدس اگر تو حاضر بیٹھا ہے میں دسونا بھرا میں 19 سال مسائب پڑھی کھڑا میں بھی 19 سال تک میں ایسا جملہ نہیں پڑھا میں این ای جملے دوتے قرآن دی قسم میں عزادارہ کو تڑ خدا دیتا ہے تو ہے کر چھوڑ میں راضی میں مجلس مکاوہ نہیں آیا میں تو نوکری کری کر رہا ہے میں تو قرآن ستاریاں دی قسم میں تو اکبر دی جلالی دی قسم حسین ساریاں تو تھوڑا عباس دی لاش تے بیٹھا ہے میں نے غازی دا نوکر ہے وہ ہے کرے سی میں نے گھر دے علامہ ماتم کرے سی ساریاں تو
حسین عباس دی لاش تے بیٹھا ہے کل سوال اس فائلیاں دی کمر دا زور آئی فائل دا جرائل آئی بھیڑی دا مار آئی جسدی دا آسرا آئی حسین فورا کیوں بیٹھا ہے قرآن سچ رکھے پیارا بھلا علم دے میرا ہاتھ ہے اکبر کول ہیر دیر بیٹھا رہے شہد چاہی خیب عباس سنا ہے قاسم دے سترے چڑے دے دیر لگئی ہے شہد آمین طور تک سارے کرائے میری پہلی دعا میرا اللہ جڑے بھرا مندے بھرا بیٹھے تیرا باسی میں میرا اللہ اینا بھرا مندے جو سلامت فرما میری دوجی دعا جتنا ہے بیٹھے ہو آمین کھائے میرا اللہ دیکھو بیوی قبول دیا ٹوٹیا ہوئی پسلیاں کا واسطہ حسین دے آخری صحابہ واسطہ میرے قریب اللہ دیکھو عباس کتے بالا دا واسطہ میری دوجی دعا قبول کرے مالک اللہ میری اے دعا قبول کر چل جائے بڑے بھرا دی دھوڑ چ چھوٹا بھرا دے مرے اے دھنگا لیا حسین دے ہندر آئے عباس دے صحابہ دے میار دیا میں ممبر بھراواں دے حوالے کرا خالی مشک تے علم ہے مدینہ حسین دی سامنے والے بابا مشک دا آئیے علم آئے چاچا کیوں نہیں آیا میں صدقے ہو میں آشی آئے تا میں نے رکھے حسین حسین آدھے تیرا چاچا دنیا تو دور گئے آدھے بابا یہ ہو نہیں سکتا میں حسین نے بھی ہو کے سجا تو علمال آباس ہو کے جواب نہ دے میں حسین آدھے ساتھ شدید حضرت بابا جی پر عدد کیتا بی بی دے ہاتھ ہزار